يا صباح الخير، هذه المفاجأة، قصرنا! وأخيرا والله العظيم وريتكم ولا أطفالي إنهم لسه ما شافوه. شهرين تصليحات وتضبيطات في هالقصر ونضبط بعض الأشياء، وعيالي ولا شافوا. أبغى أفاجئهم، وشوفوا وريتكم قبل ما يشوفونه. أتمنى أنهم ما يشوفون سناباتي، أتمنى، وأنا أتوقع أنهم ما راح يشوفونها لأنه عندهم دروس يعني إلى الساعة 2:30، وإحنا الحين الصباح الباكر. شوفوا هذا الطريق، سيارتي اللي ودي على الجراج، كل هذا لي، هذا حوشي وحديقتي، كل هذا لي. النافورة ما شغلتها، لاحقا راح أشغلها، راح أخليها 24 ساعة شغالة. شفتوا الجمال؟ شفتوا قد ايه أحبكم؟ أحبكم لدرجة إني وريتكم ال mansion حقنا قبل ما يشوفونه كتاكيتي حبايب قلبي. بس كمان أبغى أول شيء أبغى أصوره لكم كذا على رواق، وبعدين أطفالي أبغى أشوف ردة فعلهم لما يشوفونه. يلا الحين ندخل. أوه، نسيت أفتح النافورات هنا، خلنا نشوف شلون تنفتح. هو علمنا هنا. تفضلوا تفضلوا، بسم الله، حياكم الله. شايفين الجمال؟ في تغييرات كذا راح أغيرها لاحقا. يا سلام يا سلام. طيب نبدأ بصالة، هذه صالة الضيوف. شوفوا الفخامة والجمال والأناقة، شايفين؟ شوفوا الإطلالة، شوفوا تطل على ال backyard، فيها مسبح وحديقة. شفتوا الجمال؟ وهذه سفرة طعام الضيوف. Okay، سفرة طعام الضيوف، غرفة جلوس الضيوف بإطلالتها الجميلة. هنا صالة جلوسنا إحنا العائلة، مش للضيوف. شوفوا الجمال، شوفوا الإطلالة، شيء خيال. شفتوا الجمال؟ هذه شاشة تلفزيون بلازما أكبر حجم، واللي تحت هنا سماعات، جميع التقنيات. شايفين جلسة كبيرة هنا، اللي بيمدد ياخذ راحته. Okay، هنا كمان هذه اللي بيلعب شطرنج. خلوني افتحها، تخلع ظفري. اي انفتحي لو سمحتي. ايوه okay، نقلب الطاولة بهالطريقة. ايش رايكم؟ Wow. هذه صالة جلوسنا من زاوية ثانية. Okay، ال fireplace عشان الشتاء. هنا ال TV، شايفين بلازما، شاشة بلازما فخمة، وهنا كل شيء موجود، الملحقات. Okay، وبينت. Hi، how are you؟ والله اليوم كرفت كرف مو طبيعي. طيب شوفوا ايش كمان هنا، كل شيء فخم وجميل. Okay، طيب مش بس كذا، شوفوا هنا انتوا عارفين هذه الايش، بس ما راح نستخدمها. بحط فيها فيمتو. طبعا هذا تبريد لها. Okay، نسكر الغرفة هذه، اوريكم شيء ثاني. Okay، شفتوا الجمال؟ كل شيء فخم ومرتب. هنا مغسلة، sink. Okay، اوريكم الان سفرة الطعام حقتنا احنا العائلة، مش حقت الضيوف. هذه سفرة طعام حقتنا احنا العائلة. شوفوا الإطلالة، شوفوا الإطلالة، شوفوا الإطلالة، شايفين كيف؟ Wow، ايش رايكم؟ مو شيء بديع يفتح النفس؟ خيال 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 خيال. طيب، نجي الآن للمطبخ. شفت المطبخ يا كبرى؟ كبير، يجنن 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 يجنن. شوفوا الديكور كيف. على فكرة هذه ثلاجة، ثلاجة وفريزر، شايفينها؟ إبداع. والحلو إنه عندي غسالتين مواعين، two dishwasher، هذه وهذه، بدل الوحدة ثنتين. هنا عيون البوتاغاز، هذا شوفوا جميل جدا، يعتبر زي الصاج، هذا مرة شيء جميل. وهنا فوق مروحة الشفط. هنا عندي بدال الفرن اثنين، هنا الميكروويف واحد، اثنين، يعني ما لي عذر لازم اقعد اسوي واطبخ وحركات. هذا الميكروويف، هنا الثلاجة، وهنا الفريزر. خلوني افتحها لكم. هذا الفريزر والباب الثاني ثلاجة. شفتوا كيف يجنن؟ صح؟ هذا المجلى. ايش رايكم؟ اذا المطبخ الجميل، صالة جلوسنا احنا العائلة، okay، مع TV، مع سفرة طعامنا الرائعة. ويلا طلعكم الحين على الحوش، وما أدراك ما ال backyard، الحديقة الخلفية. نفتح ويلا هوبا، شوفوا، أبدأ من هنا. شوفوا الجلسة الجميلة الرايقة. هنا طبعا نحط مناشف عشان اللي بيسبح. طبعا هذا هنا إذا صار شتاء نحط هنا، نشعل نار وعلى طول تشتعل، تعرفون هالحركة. طيب، شوفوا الحين بوريكم، شو الجمال، wow، كل هذا لنا، شايفين؟ صراحة شيء يخطف الأنفاس، يخطف الأنفاس. شوفوا، بفاجئكم الحين بشيء، سمكاتي. شفتوا هذه؟ أنا شفتها بالمول وأعجبتني، قمت اشتريت منها. مو هذاك اليوم شفتها بالمول، قمت اشتريت منها. طبعا هذه الموية غير محلاة، مناسبة للسمك، لازم تكون كذا يعني وإلا يموت السمك. هذه صالحة لبيئته. أحس هيركليز بينجن لو يشوف السمك، بس الحلو إن السمك ما يجي على السطح، يكون جوا الموية. لو يجي على سطح الماء كان هيركليز قضى عليه. شوفوا هنا هذا أكل السمك، ترى ينزل automatically بدون ما إحنا نسوي أي شيء، يعني كل فترة ينزل لهم شوي أكل، فأنا ما أسوي ولا شيء. والحديقة كل أسبوع يجون عمال ينظفونها وينظفون المسبح. موعدهم بكرة لتنظيف المسبح. شوفوا الشلالات والجمال، شوفوا، ايش رايكم؟ ايش؟ قبل ما ينتهي شحن جوالي، والله على وشك انتهاء وانا نسيت اجيب الشاحن. شفتوا كيف؟ هذه عشان كتاكيتي يسبحون، يا بعد الدنيا يا بعد الدنيا. وهذه جلساتنا، ست كراسي للاسترخاء. نبي نسوي tan بعد السباحة، نبي نرتاح يعني. شوفوا، أنا الأم هناك. الضفدع هذا أنا، والسلحفاة هذه ما أعرف كمان أنا. Okay، طيب، شوفوا هذا البيت من هنا، ال mansion. طيب، نجي الحين المكان ثاني جميل راح أفاجئكم فيه. هذه الجلسة جلسة الشوي، لما يجي أحد عندنا ونبي نشوي. شوفوا المنظر البديع، شفتوا؟ هذا الله يكرمكم دورة، هذه دورة مياه. Okay، شوفوا الجلسة الخيالية، شايفين؟ هنا في تلفزيون، راح افتح اوريكم الان. شفتوا الجلسة؟ هذه تكفي هنا ستة اشخاص، وهناك شخصين، وهنا كمان كم؟ سبع اشخاص، يعني نقدر نسوي حفلة. شوفوا هذا ال fireplace، شوفوا المراوح كيف شكلها يجنن، مرة عجبتني. شفتوا الشكل؟ مرة جميلة، صح؟ طب خلوني أوريكم هنا. شوفوا، بعدين تتميز الطاولات والمكان هذا انهم راسمين عليه فواكه كله، شايفين؟ فواكه، وهنا كمان تلقون كمثرى، وهنا كمثرى، كله فواكه. Okay، حتى الجدار هنا حق الشواية، حتى الشواية مرسوم عليها نفس الرسومات اللي تشوفونها هنا، تشوفونها هنا وهنا، يعني تناسق لأبعد الحدود. أنا أحب كذا الكمال. Okay، هذه الشواية حقتنا، wow، يعني شوفوا شوفوا المنظر، شوفوا المنظر. هذا اللي هنا على فكرة، اللي ورا هذا بيت معاذ، معاذ house. So هذا معاذ house. طيب، okay، شوفوا هنا في ثلاجة صغنطوطة. Okay، اوريكم التلفزيون الحين. هنا سماعات، شايفين السماعات كل مكان. شوفوا هذه كمان، قبل ما اوريكم التلفزيون، هذه للتدفئة، هنا فصل الشتاء تدفئة، وهناك كمان تدفئة. نسيت اوريكم شيء، شوفوا السماعات بكل مكان عشان اذا حطينا music ينسمع بكل مكان، شايفين؟ والكاميرات بكل مكان كمان. المهم هذه، شوفوا هذه هنا ستارة، شايفين؟ هذه ستارة تقدرون تغطون القسم هذا، ننزل الستارة هذه، شايفينها هذه؟ ويتغطى هذا القسم كله. Okay، طيب، نجي نشوف ال TV. هنا ال TV، شاشة بلازما. Okay، الحين ننتقل بيت معاذ، معاذ house. شو الأناقة، حتى يعني مهتمين بأدق أدق التفاصيل. يلا، معاذ house. هذا بيت معاذ، شوفوا إطلالته. هنا جلسة خارجية. ندخل البيت معاذ، ما يدري، ما شافه بعد قلبي هو، أنا متأكدة إنه بينبسط. هذه الصالة حقته، طبعا ناقص هنا love seat زي هذه فوق، لازم ننزلها نحطها هنا. Okay، بيته يمتاز باللون البني على زيتي. Okay، شوفوا جمال التفاصيل، شوفوا الإطلالة. هنا لازم تلفزيون، حتى التلفزيون تبعه في واحدة من الغرف، راح نجيبه هنا كمان. غير انه زيتي وبني، يعني فيه حيوانات زي كذا، خاصة الطيور. شايفين؟ هنا ببغاء في اللوحة، اللوحة الثانية كمان ببغاءات، شفتوا؟ هنا كمان ببغاء، هنا بجعة. شفتوا الإطلالة الجميلة؟ شيء ياخذ العقل. هذه عشان إذا ما يبي إضاءة يسكر. شفتوا؟ كل شيء ألوان زيتي على بني فاتح كل شقته. لا، هذا اسمه معاذ house. هذا المطبخ تبعه. يعني نقدر نقول counter. شفتوا الجمال؟ هذا فرن صغيرون حق مودي، وهنا ثلاجة، هذه ثلاجة لو هنا تنفتح، okay. وهذه ال coffee machine، coffee maker. وش كمان؟ يعني زي كذا. سكر هذا، okay. هنا مراية، روعة صح؟ نجي لغرفة معاذ. شو الستاير نوعيتها تجنن تجنن. طيب، على بالكم خلصنا معاذ house؟ لا، شو كمان عنده هنا؟ في عنده يعني أشياء خاصة فيه، okay. طيب، هنا عنده مواعين على فكرة، أكواب وأشياء خاصة فيه، okay. شوفوا شوفوا المنظر من هنا، شفتوا المنظر الجميل؟ من يعني وين ما طل معاذ يلقى منظر جميل، منظر جميل. نجي للغرفة، شوفوا إطلالة غرفة النوم حقته، كلها تطل على حديقة المنزل من جميع الاتجاهات. شفتوا جمال زي هالجمال؟ من هنا يشوف المسبح، وهنا ال mansion حقنا. ونجي نشوف غرفته الجميلة، بني على زيتي. شفتوا جمال التفاصيل؟ مرة جميلة الغرفة وهادية وتجنن، so cute. هذه هنا خزانة الملابس حقته، okay. طيب، نجي على دورة المياه، الحمام حق معاذ، الله يكرمكم. شوفوا، واقول لكم القسم حقه كله حيوانات، ببغاءات، هنا ضفادع، هنا كمان. المراية مرة جميلة فخمة، okay، مرة مرة جميل. ايش رايكم؟ والله يستاهل معاذ. حتى الحمام مكيف، وكل مكان فيه سماعات، شايفين السماعات هنا فوق؟ وكل مكان فيه كاميرات. ويلا نروح على غرفتي أنا، عند صالة الضيوف الجميلة. هنا حمام الضيوف، شوفوا جماله، شايفين الجدران مطبوع عليها كتابات صينية، مرة هادي وجميل. بعدين هنا دورة المياه، الله يكرمكم، جدا جميل صح؟ طيب، هنا المدخل هذا اللي يودي على غرفتي الجميلة. نشوف الفخمة. طبعا شوفوا هنا ايش فيه، كل مكان فيه أدراج تخزين. ندخل على الفخمة الفخمة الفخمة، سيارتي الفارهة وغرفتي الفخمة. شوفوا الجمال، شوفوا الجمال. التصوير صراحة ظالمها. شوفوا الفخامة، شوفوا الجمال، wow! شايفين الحجم؟ مرة كبيرة. شفتوا الفخامة والإطلالة؟ شوفوا غرفتي تطل من جميع الاتجاهات على الحديقة. كل شيء فخم، كل شيء فخم. هنا ال fireplace عشان وقت الشتاء، لما يجي الشتاء، okay. شوفوا السقف، هذه سماعات، شايفين؟ ترى هذه سماعات، كل مكان في مع الإضاءة سماعات، okay. شفتوا الإطلالة الجميلة؟ وشوفوا هنا الإطلالة تطلع على المسبح. Wow صح؟ مش بس كذا، هنا TV، بس TV راح اغيره الشاشة بلازما افضل من هذه. وهنا كمان، طيب اوريكم ايش هنا كمان. شوفوا ايش هنا، شوفوا الجمال. افتح لكم هنا، هنا في sink، نفتح الإضاءة من هنا، okay. هنا ثلاجة. أدراج، شفتوا كيف الجمال؟ wow، التصميم يجنن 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 يجنن. طيب، الحين أوريكم، تلالا، هذا المكان عشقته. okay، هنا sink، وهنا انا لما احط ميك اب، شايفين؟ يعني هنا شوفوا الاضاءات كمان قوية. okay، وهنا sink ثانية، وهنا تنانا الجاكوزي. شوفوا الإطلالة، بس شوفوا الإطلالة، wow. الجمال والبهاء. okay، شفتوا كيف؟ ايش رايكم؟ وهنا الله يكرمكم الحمام. الجميل انه هذا يعني style عربي، يعني يطلع مويه. طيب، نجي للمهم. شو المراية هنا؟ اوه، هذه يعني تاخذ كامل الجسم. هنا غرفة ملابس. على فكرة مش بس هالغرفة، غرفتين ملابس مع غرفة النوم تبعي، غرفتين للملابس. هذه واحدة، هنا كمان حمام ثاني، شوفوا اثنين، وهذه الثانية. هنا علقت بلوزتي. ترى والله من جد أنا مرهقة يا عالم، يعني قاعدة عشان أفاجئ أولادي، أجي هنا وأرتب أسوي، ويعني هذه المراية. okay، يلا قولوا لي ايش رايكم؟ الحين باخذكم على غرفة ثانية، راح اخليها لتصوير الفساتين لما يجيني عرض للفساتين العارضات. خليتها فاضية لأنه كل في جدار كله مراية يصلح للتصوير. هذه هي، سلمكم الله. شوفوا، أقدر أخليها غرفة رياضة، فيها تلفزيونين. شفتوا المراية ماخذ الجدار كامل؟ فأنا والله ما أعرف هلا أتركها كذا فاضية عشان بعدين أصور فيها، أو إنه أحولها الجيم، ما أعرف. شو هنا؟ فيه دورة مياه، حمام، أعزكم الله وأجلكم. مرة جميل، مرة رايق. وكمان مش بس كذا، كمان في غرفة ملابس، يعني هذه تنفع تكون غرفة نوم كمان. طيب، الحين وين أوديكم؟ راح أخذكم الحين لغرفة هيركوليز، غرف البنات هنا فوق مع معتز. شو الجمال، الشجر، الطبيعة بكل مكان. المهم، شوفوا غرفة هيركوليز. طبعا في هنا أدراج كالعادة. هذه غرفة هيركوليز، يعني أنا قلت ما نأثثها، نتركها له. okay، وهنا هذا المستودع تبعه، نحط أشياء الخاصة هنا، كل ما يخص هيركوليز ينحط هنا. ايش رايكم مع الإطلالة هذه المجنونة؟ ينهبل ينهبل. الله يكرمكم، في هنا حمام. طيب، نشوف إطلالة هيركوليز هنا لما تفتحون الباب. الله، شفتوا كيف؟ كل هذا تبعنا، كله لنا. شفتوا الجمال؟ شيء خيال. طيب، اوه، وصل box لمين؟ okay، شفتوا المناظر؟ okay، اكمل لكم، نشوف. شفتوا الجمال؟ wow. طيب، تدرون ايش هنا؟ هنا شجر، يعني مو هذا كله في الحديقة. شجر يعني بس كذا للزينة وكذا. هنا في شجر فيها، بس مو مهتمين فيه كثير. في ليمون وافوكادو زي كذا. يعني هذه شو زي هذه شجرة ليمون، شفتوا الليمون؟ بس ما احد مهتم فيها. والله هذه الليمونة كويسة. okay، وفيها كمان هذه، شوفوا الليمون، وفي افوكادو كمان. يعني كل هذا شجر واستفاد منه. okay، هذا جميل مرة. يعني هذا okay، شفتوا الجمال؟ ايش رايكم؟ انا مرة سعيدة ومتأكدة انكم سعيدين لاجلي، متأكدة 100%. لا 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 لا. wow، انا احب الطبيعة والخضار والاشياء هذه كلها. يا الله. طيب، لسه ما وريتكم غرف البنات. خلونا نروح الغرفة، غرف كتكوتاتي وغرفة معتز. يلا مع بعض. طيب، نطلع الآن الغرف كتاكيتي. okay، على فكرة أنا فاتحة التكييف كل البيت، سكرت الأبواب عشان لما يجون حبايب قلبي يلقون كل شيء قدامهم مرتب ومنظف. شوفوا، كل غرفة فيها مكتب، أهم شيء عشان الدروس. وماني عارفة مين راح يختار هالغرفة ومين راح يختار الغرفة الثانية. طيب، هنا في مشكلة إنه لازم هذه الكومادينة هي زي هذيك تروح هنا. okay، وهذا التلفزيون تبع معاذ، غرفة معاذ، صالة جلوس معاذ. شفتوا الإطلالة؟ كل الشبابيك تطل على أشياء تسر الناظرين. طيب، هنا كمان في إطلالة، هنا دورة المياه، هنا غرفة ملابس. okay، زي ما قلنا هنا دورة المياه. okay، ما أعرف مين يختار هالغرفة، رؤى أو ربا. هذه الكنبة اللي المفروض أنها بغرفة معاذ، بس نبي نجيب عامل ينزلها وينزل التلفزيون. الدنيا هنا مظلمة، أنا ما شغلت النور. هنا غرفة ثانية كمان، ما أدري مين راح يختارها، بنشوف اختيار الكتاكيت. الستاير مسكرة. okay، أهم شيء المكتب عشان ال Zoom. okay، شوف الستاير لونها على زيتي. هذا المكتب يجنن، مرة جميل، الله يكرمكم. هنا دورة المياه، لا، هذه غرفة الملابس، sorry، مش دورة المياه. طبعا لازم تنشال هالأشياء منها. هذه الناس اللي شفت الإطلالة لما نفتح الشبابيك مرة جميلة. طب أوريكم دورة المياه، الله يكرمكم، تبع الغرفة اللي ما أعرف مين راح يختارها. okay، هذه دورة المياه. okay، هنا كمان في غرفة مرة كبيرة وإطلالتها تجنن، بس أثاثها ما عجبني، يبي تغيير الأثاث، ولا هي جميلة. هذه ما أعرف مين يختارها من كتاكيتي، بس يبيلها إنه راح أغير أثاثها، ولا إطلالاتها على 3 اتجاهات. شوفوا الإطلالة، ناخذ هذه مثلا، يلا هنا شفتوا الإطلالة كيف جميلة؟ wow. هذه دورة المياه تبع الغرفة هذه أخيرة. ويلا. هذه دورة المياه تبع الغرفة هذه أخيرة. ويلا، هذه دورة المياه تبع الغرفة هذه، وهذا دولاب الملابس تبع الغرفة. و that's it. ما أدري إذا نسيت شيء ما وريتكم، ما أعرف. وانتهت جولتي معكم في ال mansion تبعنا. يلا، ايش رايكم؟ قولولي. لا لا لا، لسه ما خلصنا. هذا المكتب تبعي. ترنا، شوفوا الفخامة، wow! شفتوا شلون؟ شفتوا؟ لازم هذه كلها تعبى كتب. خلوني افتح الانوار. okay، شوفوا الديكور، يعني صراحة شيء روعة. هذا مكتبي الفخم. هنا ال broadband، أقوى broadband، يعني يوصل لكل البيت. هنا التليفون، okay. هنا طبعا ال fireplace، وقت الشتاء نشعل النار. شوف السماعات بكل مكان، لازم سماعة. تصوروا هذه المفروض تتعبى كتب. شو تسميها؟ هنا غرفة غسيل الملابس، ال laundry. شوفوا الجمال، كل أدراج هنا، غسالة والمجففة. وشوفوا في شيء أحطه هنا، أي شيء يخص الغسيل. يعني تعرفون هنا في sink. شوفوا الإطلالة الجميلة، كل مكان له إطلالة جميلة. لسه ما خلصنا، أهم شيء الجراج. تلالا، شفتوا؟ وكل أدراج تخزين. هذه طبعا كلها لازم تنكب. okay، في بابين جراج كبيرة، كل باب يدخل معه سيارتين. يعني أخيرا فرجت فرجت. شفتوا شلون؟ صراحة أنا مرة سعيدة ومتأكدة أنكم مرة مبسوطين عشاني، أكيد أكيد أنكم مبسوطين عشاني، والله يرزقكم أضعاف ما تتمنون لي. الله يطول لي بأعماركم. أجي من هنا، okay، وبعدين أفتح باب الجراج وأدخل الفارهة. شفتوا شلون؟ الله، أكثر شيء شجعني أغير شقتي هذيك الخنقة إنه الجراج. وبس، هذه جولة على ال mansion حقنا، وابي تعليقاتكم، ايش رايكم فيه؟ هل اعجبكم؟ ابي اسمع ردودكم، يهمني اقرا التعليقات. ها يلا، ايش رايكم؟ ايش رايك؟ مرة حلو. يجنن صح؟ يلا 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 يلا، ادخلي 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 ادخلي. اركض اركض. ادخلوا. ما عاد ما جاء معنا، قاعد مع العمال يشيلوا الاشياء، الله يجعله بعمري انا. انتوا شفتوا سنابي؟ لحظة لحظة، ناظروني، مين شاف سنابي؟ شفتوا سنابي لما صورت؟ امانة. والله ما شفت. ولا تدرين صح؟ ما تدرين اني صورت. ربا، شفتي سنابي لما صورت الفيلا؟ والله ما شفت. ايوه، اصلا انت معتز، ايوه انت ما كنت تدرين. يلا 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 يلا، ادخلوا ادخلوا. يا نسيت افتح لكم النافورات، هذه النوافير اللي عند الباب. تعالي ربا اول شيء، ولا خلاص بلاش. يلا، انا ما خلوني اشغلكم الانوار، انا غلطانه، بس طبعا كلنا دخلنا، المفروض اني شغلت الانوار. وين؟ راح اخوانك؟ دخلوا هنا، ادخلي معهم، ادخلي. شوفوا، انا بخليهم على راحتهم. دقيقة، ما اقدر ادخل صح؟ بال shoes الا، ادخلي ادخلي عادي، بس هذه المرة بس عشان استثناء. ها، ايش رايك؟ ايش رايك بغرفتي؟ هاي شو المفروض هنا؟ ايش رايك؟ هذه غرفتي. بس اشوف كل البيت. ايه، رؤى، شوف، على طول طلعت. هذه شو لك؟ افتح افتح النور يا ربع. شوفي هنا، هذه ثلاجة. اوه، appointment ممكن اخذه؟ اول شيء شوفي البيت، شوفي البيت. ابغى اكل من لقاء جت معنا، الله يسعدها. شوفي رؤى، بدل ما تشوف الملحقات، بدل ما تشوف الحمام هنا وكذا، راحت. ما ايش رايكم؟ مرة شو رؤى الابتسامة، معتز مبسوط. شو هذه الجلسة للشوي. okay، هي هذا المعاذ house. اي معاذ، ايش رايك؟ عجب؟ ماما، شفتي ذاك الوسط زي حق مدرستنا اول. ايه، عجبكم؟ ايه. لولي، ادخلي شقة معاذ. ايوه بجد، بس هذه المرة. ايوه، هذا معاذ house، بس شوفوا، تدرين ال TV تبعها فوق، و love seat زي هذه كمان فوق. okay يما. فقال لي هذا، قال لي بينزلونها تحت العمال. بيت معاذ الحالة أكبر من بيتنا القديم. ايه صح، شقة معاذ. شوفي هذه الصالة، لو هذا يعتبر يعني مطبخ صغير مختصر. ايوه، تعالي شوفي ايوه، شو لا، بس هذا الصغير فرن وال فرن، okay. ايوه، وهذه ثلاجة. okay. ايوه، coffee maker، يعني اشياء بسيطة، بس شوفي التفاصيل، لوحات، الستاير ما احلى. الشقة هذه اللي عجبني فيها لونها كله بني على زيتي. زينك، ايش رايكم؟ عجبتكم؟ ايش تشوف؟ ايش؟ ايوه، ممكن تشوف السمكة. عجبتك غرفة معاذ؟ جنن. الله يكرمك، شفتي دورة المياه؟ شفته، اي شفته، حمام جنن إيه. والحلو انه يعني هنا حيوانات، حاطين لوح حتى دورة المياه. لاحظت انه زيتوني وبيج الالوان. حتى البلد وكل شيء. بيوديكي معتز هناك، يبغون يشوفون السمك، سمك الزينة. لا، ما يدري ولا شاف. شوف، اليوم الصباح نزلت صورت ال mansion، حطيته بالواتساب، سناب شات، ولا شافوه عيالي، مو كانوا يدرسون. بعدين السمكة. هناك اخر شيء شفتوا الكراسي الاخيره، السمك هناك. اللي ينظفون ال pool راح يجون بعد بكره. هو لازم. يجون مره بالاسبوع، ايوه. هو يحطوا له كلورين حتى ما بس شفتي المنظر؟ انا اضحك على رؤى، جت تشوف اللي برا اهم شيء، اهم من اللي جوا. الله يسعدها، زي امها تحب الطبيعه. شوفي هذيك الجلسه حلوه مره للشتاء، لانه شفتي، ايوه، في fire. هاي شوفي السمك هنا. اي، تدرين ان المويه هذه مالحه؟ لانه اذا كانت مويه حاليه السمك ما يعيش فيها، وهذا هنا هو automatically. كيف ناكله؟ لا، هذا تبع الاكل حقهم، هو بدون ما تسوي شيء، هو automatically. طيب بعد اذا فتره يتصرف. لا لا، هم اللي بينظفون المكان، هم اللي يحطون كل شيء. بس شوفي السمك، ما شاء الله، شفتي الحجم كيف؟ ما شاء الله. توني اشوف السلاحف هذه، تصدقين تجنن. خلاص سلاحف من ايوه خلاص، اي بنعيش هنا ان شاء الله. شفتي اللي جوا هنا؟ انت على طول رحتي الحديقه. يلا ادخلي، تفضلي لقاء. ايش رايك؟ ايه. هاي ال family room هاي. ايه، هذه جلستنا احنا هنا. هنا ال TV البلازما، شفتي حجمه قد ايه كبير هنا. ايه، كل شيء موجود. عاد عشان هذا الافراد. شوفي عنده.